مارا اے ہوٹل ءِ صفائی ءَ کشت۔ سیٹھ نہ گوشی، دگہ روپگ والے بداراں۔ اگاں تو روپگ والے نہ دارے، کم سے کم ادا کانچے و بجن، تاکہ ریش توکا میاں۔ مارا شما سردرد داتا۔ یار، تبدیلی نہ اتکا؟ تبدیلی سیٹھ چشمہ بھی اتکا۔ یار، اے کجا تبدیلی ہے کہ چشمہ اتکا من نہیں تو؟ اے ہمیں عمران خان والا تبدیلی ہے۔ ہاں یار، وتی تبدیلی ہے گوشگے۔ تو بلکیں دگہ عمران خان ہے۔ اناں، منی بچکے نام، منی بچکے نام تبدیلی ہے۔ شریں، توار کون سی تبدیلی ہے، چاریں نہیں۔ تبدیلی، او تبدیلی۔ تبدیلی کجی؟ تبدیلی۔ سیٹھ، تئی تبدیلی ایشی؟ ہو، منی تبدیلی ہمیں چی۔ ما گندا ملک ءِ بیڑا غرقیں۔ ما حاضر تئی واسطہ 24 گھنٹہ۔ یار، اے چی تئی دپ ءَ مدام تو کائے ہمیشہ کہ پرکم منا بدے، اے بدے۔ چی؟ من دپ چی ہے؟ ہمیں چلیمے نام تو کی ہے؟ وے سیٹھ، وہ مشہور گانے، مرچی بات سوشل میڈیا انچو مشہور ہے، دھوم مچائے دگے، ہر یکی دپا ہمیں گانے، پرکا چلیما اشکری سرا دے، سرا دے، کمو۔ ہاں۔ بچا، سوشل میڈیا دگہ چیز بھی مشہور ہے، ہاں، دپا نہیں چی ہے؟ بلے گپا گوشدار، آیا مئے گلکار مشہور نہ کنگا، مئے گلکار کہ ہمیں گانا مشہور کو تو گڑا مئے دپا بھی، چکانی دپا، مئے بھی دپا بھی تے سے۔ تو منی یاد کنگا تے؟ یار، منا ہبرا بل، ما وتی پہ حسابا کلیئر کنا۔ ٹھیک ہے۔ ما اوشتاتگاں۔ تو منی سیٹھ، من تئی خادم، نوکر، ہرچی تو گوشے من اوشتاتگاں۔ تبدیلی؟ جی۔ ادا بیا۔ اے چی تو لکھتا؟ اے مرابشتی سیٹھ، تو مرابشت وانگ نزانے۔ یار، مرابخش شینے نقطہ برزا بن جالا بن۔ ارے او جالے بیچارہ۔ تو بس ما سیٹھ شر کتگ، من نظر کہ تو جالے۔ منی شر کتگ۔ منی خیالے کہ زمین چنڈی بیتے نقطہ جالا۔ زمین چنڈ نہ بیتہ سیٹھ، اصل گپ اش کہ ما وانتہ سرکاری اسکول ءَ۔ سرکاری اسکول ءَ ماسٹر ماہے دو رندا کایاں۔ ماہے دو رندا سالے 24 رند بیتہ۔ 24 رند توکا 12 روچ مارا بچکاں نشتہ، 12 روچ ما وانتہ۔ گڑا مئے مرابش ہمے نبیسی چہ شرتر نوکی کپتن دنیا و نبی۔ پدا مردے دلیل ہم چار یار۔ کارا عرب کا دلیل انچے داں پورا کالج پروفیسر ہم انچے۔ نو من چی بگوشاں سیٹھ، تو شو مرابش غلط کتا۔ مرابش شرط شینے نقطہ جالے ہاں، بلکہ مسئلہ ہی بیتا، یاداشت نہ بیتگا۔ تبدیلی؟ جی سیٹھ۔ ادا بیا۔ اے چی ہے؟ یا اے و پنچے سیٹھ۔ یار، پنچے دیم چوبی، چوبی۔ وے پنچے دیم بیچار انگوری۔ من نظر سیٹھ من و شر کتا بیتا، بارے پنچے دیم چیا تر ریتا۔ یار، تو کار حراب کتا بے نمن نے چیا؟ من سیٹھ کار حراب نہ کتا۔ مطلب راستی گپے بگوشاں۔ تو مننے نہ مننے ہوٹل توکا جنے یار۔ او ایشی شخصی مانے پنچو تی دیما ترینی۔ مرابش کو تی نقطو جال کا من نہ جانا۔ بچا، کارا شما وت حراب کرے نام جنے بدے۔ باندا منی دکلے در بر کو جنے برتگا۔ اے سیٹھ، اے سیٹھ، دپا سنبھال، تو بار بار من سرا ہمے الزام جنے۔ ما غریبیاں، بے روزگاریاں، بزگیاں، ہرچیاں، بلے ما دزے نیاں۔ نہ کہ من دزیاں، نہ کہ منی پت و پیرکاں دزی کتا۔ او۔ گڑا تئی خیال ءَ تئی پت و پیرکاں دزی نہ کتا، ہمے پنچین چو کتا؟ بلے پنچے نا، پنچے دیم اگہ چوشے، چوشے تو زانگے پنچے۔ او پنچی، پنچی، پنچی۔ اے بھی پنچی۔ بلے تئی پنچ پنچے نہیں۔ منی پنچ پنچے نہیں، چو تو منی پنچ پنچے نہیں۔ ما وتی پنچ لکھتا، ما مرابش بھی لکھتا۔ انسانی ہے، انسان مرا غلطی بیت کت کنتے، تو پتہ زہر گرے۔ منی پت و پیرکانی تو نام گرگے تے سیٹھ۔ یار، چیا؟ تو منی پت و پیرکانی نام چیا گرے؟ بار بار منی پت نام مگر، منی پیرکانی نام ما بچا، منی پتاں کا تو پجا نیارے سیٹھ۔ تئی پت کجی؟ منی پت انچے خطرناکیں مردمے، موچا منی پت بیدا نا، گجوک بدار تی پادانی لرزاگا۔ یار، اے سیٹھ شوکت پاداں۔ ایشا مزنی توپانی بلندینی۔ تی پت کئے؟ منی پت کئے؟ من گوشاں آ روچا کہ منی پت ادا آتک نا، گڑا ترا معلوم بی امین کئیں، کچو کئیں۔ تو بچہ باز کنگے، من یک روچے تئی پت امری امین کچوے بھی پہ یارا کاٹاں۔ گراکے، گراکا سنبھال سیٹھ۔ اے سی والے بھی۔ اشی سامان نزدیک شے کمرے رسین۔ یار بچہ، انچیں مردم مارا لوٹی۔ اے کایاں جست نہ کناں۔ ڈائریکٹ اے سی والا کمرے دے، چابی زیرے رواں۔ لاتے کہ تئی ہوٹل وائی فائی یا۔ تئی ہوٹل ٹی وی چالو ہے۔ اے شریں مردم یا، بلے ما نام جست نہ کو، ما بیگ ڈنا ایر کتا۔ ترا چکار ہے نام، تو چی جست کنے، من لکھتا۔ ما بیگ ڈنا ایر کو، من ترست چی بروتانی کرا۔ ما رو بیگ را۔ برو بیگ را رسینی۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام صاحب۔ کیا حال ہے؟ برابر ہے، ٹھیک ہے؟ خیر، تو آئیں۔ سیٹھ، ما اتکگاں کہ یک خطرناک مجرمے فرار بیتا، گوادر توکا سر بیتا۔ یار، اے خطرناک مجرم دگہ ملک چیئے نہ رواں؟ من گوشاں تو وتی ہوٹل ءَ مردم کہ کایاں تو شانی این آئی سی ءَ چیک بکن بچار۔ بچا آیا ما چیک کنگے۔ کسی ترا شک بی گڑا منارا فون بکن، حال بدے۔ بچا، ما شانی شناسی کارڈ ءَ چیک کناں، بلے مجرمانی دیم دگہ وڑیں دیمے زاناں۔ ترا مطلب انچو شک بی کسی سرا تو منا فون بکن کہ اے مشکوک مردمے۔ تو بے فکر بے۔ ٹھیک ہے، خدا حافظ، گڑا منا پدا فون بکن۔ اچھے ما منا شک بی یار، اے چتو مئے ملک خطرناک مجرم کجا چکے؟ ترا یک خبرے بگوشاں؟ ہاں۔ انی ادا یک صاحبے اتکا۔ چونیں نے؟ شوالے؟ یار، ترا شوالے گو چکارے؟ تو شے صاحبے، صاحب اکثر شوقین با۔ اے اتکا منا گوشگے کہ یک خطرناکیں مجرمے مئے شہر اتکا۔ او بابی۔ نی شما وتی ہوٹل توکا بچارے، اگہ مردمی سرا شمارا کم انگاں کو بیت منا حال بدیے۔ اچھا، گڑا تو چی گوشے نی؟ نی چی گوشے نی یار؟ مئے جو کسٹمر یا، آنی کمرے برو بچار، گولیں چیزے ایرے گڑا بزاں بمبے۔ یا دراجیں چیزے بی، چو بٹن مٹنے پرے، تپنگ مپنگ باں ظاہر ہے۔ منا حال دے، ما صاحب فون کناں۔ او، سیٹھ ہمیشان کر منا چو ترسی بیچارہ۔ یار زن ما کجا ایشاں گلاش کنگے؟ ما چوشیں ٹکریں مردم زامت، چوشیں ٹکریں مردم دروگ نہ بنداں زامت۔ او، توبہ کائیں فلم ما۔ پیسہ ما داتگاں، واسطہ موبائل ءَ بیلنس مان کن۔ موبائل ءَ بیلنس مان کتگ انت، دگہ موبائل توکا شتگ۔ چوشیں ٹکریں مردم دروگ نہ بنداں زامت۔ کجام دکان والا بیتا؟ ہمے نہ، مئے لوگانی کرا سڑک ءِ دپ ءَ براہوگی ہمے بیتا۔ توبہ، تو۔ برے، بریشی کرا چتو پیسے را داں؟ تو وتارا بیدار ابرے۔ قصور آئی نہیں نا، تو زانے ما بیتگاں موڑا نمبر غلط گوشتا۔ گڑا سے آئی جتگاں دگہ موبائلی ء شتا نا۔ یار، آئی ء بگو میں زر را دے۔ زر ء چون را داں نا؟ من پدا ہمے نمبر گپتا ملائینتا چست کتا کوئٹہ یک پٹانی ء۔ گڑا؟ آئی ء چست کتا گوشی تو من زاناں بزگیں مردمے پریات کنگ ء واہی کنگ ء، تو چوکاں بیا۔ من تئی دوئیں سدیناں دیاں۔ یار؟ نی گڑا زحمت نی، من تئی 5، 6 ہزار خرچہ بکنائیناں، ادا چہ بسے بگراں، برواں کوئٹہ ء، اودا رکشہ ء بگراں، پدا آئی ایڈریس ء برواں، تئی 5، 6 ہزار خرچ بئیگ ء چہ بہتر نے دوئیں سدیناں بدے۔ نہ زحمت پرچہ بدنتے؟ پرچہ زحمت بدے؟ یا تو ترکان زحمت بچے، ترکان زحمت بچے۔ زحمت تیری میری سمجھائیں۔ بچہ۔ یار، آ تئی گوشگ ء انت۔ تو کار ء وتارا بکن ئے، زر ء من بھی دیاں کجا چی؟ بلے اے یک گپے زحمتی راست گوشگ ء انت۔ اگاں اے 200 ء واسطہ کوئٹہ ء برو، پدا خرچہ ء درو تئی سرا انت۔ راست گوشی نا۔ بلے پرچا زحمت بدنتے، پرچا؟ چی واسطہ زحمت بدنتے؟ نہ دنتے زحمت۔ زحمت نہ دے گڑا تو؟ انہ من کجا چی دین؟ گڑا بچا ما ہما گپا لوگ حال دے تو برکا والے گما گپا ہے تے۔ یار۔ ہاں؟ گڑا بچا بلے رسوا بے سجے گپا ما کنا لوگا۔ بچا، مطلب، بچا غلطی انسان چی بھی۔ گڑا چوشیں غلطی تو کنے؟ انہ یار، ترا چی غلطی بیتا، ما اے ڈنڈا پر کنگ لوٹاں۔ بدے 200 دینا۔ آؤ، اشا من گوشت مداتے نہ تو دے گئی۔ دے، دے، دے۔ انہ اشا ما دہنے۔ چہ تئی گنا غلطی بیتا یار۔ اشاں دیر برو، یہ بلے بگو اے رندا بیلساں غلط راہ مدے۔ زحمت، دگہ روچ گندے تو برکا والا اگر گوں گپ کو ما لوگ حال دے۔ یار، یہ چے مذاق تو لگائیں تا؟ اے ایڈیٹ، دو رندا پر نیا ہے، من ترا گوش گیا۔ واللہ۔ ترا کار نہیں، منی لوگی مسئلے۔ اے لوگی مسئلے تری کئے زحمت پیسہ نہ زا، کئے، بیچارگی سیٹھ ہمی جنین والا مسئلے کجا ہے برکا؟ یار، ترا چکار ہے یہ وہ؟ ہرچی مسئلے تئی کار نہیں نا۔ وے، متی کرا کار ہے، تی فیملی ممبر ہے، تو چیا تو جذباتی بہ گئے۔ ما ترا کجا چہ فیملی ممبر کتا؟ چکے گپا گرم گرے تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا سیٹھ تو ہیں؟ چی؟ سیٹھ تو ہیں؟ کئے تو ہیں؟ ابا سیٹھ تو ہیں؟ بچا، آ کہ سیٹھ تو کوئے، یہ رندا تو وت برو۔ ما کسی کوئے سیٹا ہاتھ نہ کنا۔ بابا، کمرو کھپے، کمرو۔ اچھا، کمرے کھپے۔ مارا تو پیسہ دے، کمرے کھپے، لیٹ ہے، آ تئی کارے۔ کمرو بلو کھپے بابا، بلو۔ یار، تو کپے بکپ، بلو چیے کپی؟ ہمیں گپ حیران۔ تو چی لوٹے؟ تی مسئلہ چی ہے؟ سائیں، کمرہ چاہیے، کمرہ چاہیے مجھے۔ ہاں، کمرہ ہی لوٹے، تو کپے چیے کمرے؟ تو ہمائیں گوشگے، میں کمرے کپاں۔ نہیں سائیں، مجھے کمرہ چاہیے، کوئی اچھا والا، اس میں وائی فائی ہو، نیٹ ہو۔ ہے نا، ایک کمرہ ہی لوٹے، کمرہ بھی دیے۔ نہیں، نہیں، مجھے ریٹ بتائیں سائیں۔ بچا، مئے کرا سئے قسم ءِ کمرہ آں۔ یکے اے سی والے، دومی استے سادے، سیمی استے مئے اسپیشل پیکج مئے ہوٹل ءِ۔ تو استے چھت ءِ سرا تاتے، جگے گو گلاس ءَ دی سرونا بھی۔ استار ہمینچو حساب کنے، حساب کن، مچھرانی ورگ مئے سر نہیں۔ آئیے دوست۔ سائیں، وہ نہیں چاہیے مجھے، درمیانہ والا دے دو سائیں۔ گڑا بیا ادا تئی شناختی کارڈ نمبر لکھاں، ترا اے بات ہوکا۔ 200، 200 دارگ مچھر ہرابی، ای بیتے خرابی۔ تبدیلی؟ جی۔ اشیا کمرے رسین۔ بچیا برو۔ ہمائے اتکا کمرہ ما کپاں۔ تو کہ کمرہ کپے بے کپ۔ مارا کو ترا چکاری۔ کدی تو شما بلوکی کمرہ کاراں۔ بلوک چیا کمرہ کر۔ پوسٹ اندر۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ سیٹھ چطور ہے تو؟ شکر تئی دعا بہ بی۔ جوڑ وش ئے، برابر ئے؟ بالکل۔ بیا مارا کمرہ بدے۔ کمرہ بچہ مئے کرا سئے قسم کمرہ، اے سی والا، سادہ، اسپیشل پیکج، ترا کجام لوٹی؟ نا واللہ من اے سی والا ہی لوٹی۔ ابا! ابا! ما پیتگ وراں۔ یار۔ تو پدا شروع کتا۔ بچہ، اللہ اکبر۔ بچہ نی ادا بانگ ٹیم نہیں، ترا ما گپے کناں۔ تئی چک اپیتگ لوٹی، مئے ہوٹل ہرچ ورگ تیار بی، اپیتگ نارشت نہیں۔ ابا اپیتگ وراں۔ نا بابا، زانے چی گوشگئے؟ ہاں۔ اے ہما رنگا گندی، ہما چیزا لوٹی نا، تئی کلا چو سبزے نا، چمے واسطہ۔ یار، تو تئی چک گڑا غلط تربیت داتا۔ اے رنگے ترا ورگ ورگے۔ اچھا، اے یعنی منی کلا رنگا گندگے اپیتگ لوٹگے؟ آؤ، کلا رنگا گندگے نا، ہر چیزا گندی بیچارہ کو ہما چیزا لوٹی، کم سرا بروبر نہیں نا۔ گڑا بچہ ایشی مسئلہ ما نی حل کرنا یا اپیتگ نہ لوٹی۔ ابا! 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 نی ما کیٹگ وراں۔ بیا بیا۔ ترا کیا وتی کلایا کشتے؟ بچا، نی ما کجا چہ کیٹگ بیاراں؟ تئی اے گنوکیں چک ءِ واسطہ من تئی سرا برت نہ کناں۔ تو پدا اتکگے، ما انی ترا 10 روپیہ ڈنا داتا، تو پدا اتکگے۔ یار، اے منی بچکیں۔ یار، ادا سرے برگ ءِ کار نہیں۔ اے اتی سے چکے دل اورا بندی۔ یار، تو شیا یک پرے بند۔ اے بندگ نبی سیٹھ زانے چونے، انی شمے ملک ءِ ہندی اشاں ہوٹل ءَ کار ءَ؟ انا۔ اے کلی پشکا ہندیانی گورا نہ، باقی بلوچ۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مئے واجہ فوٹو ہے۔ اے واجہ ہے؟ اے اشانی واجہ ہمشی کرا دم جنین ہو۔ منی خیال ہے، اے شمے واجہ ہے۔ انا، اے مئے گلوکارانی واجہ ہے۔ ہاں۔ اچھا، ترا منی گوشاں، شما کمرے لوٹے اے سی والا؟ ما اے سی والا کمرے ما۔ یک منٹ تر چابی اندر۔ ایتی اے سی والا چابیاں شما شریف زیرگ نبی۔ چیا کہ شما مئے ملکا مسافر ہے، مہمان ہے۔ اے تبدیلی۔ جی۔ اشاں رسین۔ میری۔ دیکھے، نہیں رسین، نہیں واسطہ ہمیشہ۔ ہمیں رسینی شمارا۔ اے بیگا منزیر منی توانے گیشترا۔ آ زیرتے۔ بیا، بیا، برے، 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 برے۔ تو برو یار، چی کنگا تو؟ برے، برے، ہچ نہ دنتے، برے، برے۔ زیت، ترے خبرے بگوشاں۔ ہاں۔ بچا، لاتے مردم چو بی بی سی وڑا واں۔ آ گپے رنگ رو، بلے گپ نہ روانی کرا۔ ہاں۔ من نہ سمجھتا، من نہ سمجھتا، واللہ۔ من ترا سمجھائیناں ما۔ اصل ءَ ادا بی بی سی منا۔ اے گوشی کہ ہرچی ایشی ءَ ترا گوشتا نا، منا مگوش کہ من پدا دیما فارورڈ کناں، مردم حال دے پلینڈی کناں۔ اچھا، ہما کٹگ والا۔ یار تو چابیاں دے منا شم برامہ۔ وے تو بارے۔ بیا، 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 بیا۔ برو اے۔ آڑے آئی۔ اے بار، وتی باری کا سیٹھ تشے برداشت نہ کا، ایشی برداشت قوت بالکل میٹر یکدم جا۔ اے سیدھا بے ایڈیٹ، سیدھا بے من تی دل پر نیا۔ وہ مذاق کنا یار، سیٹھ کجے تئی؟ سیٹھ ما داتا شودگا چی کنی ہے؟ یہ انگت صفا نہ بی، ہر روچ را کایا تو شے شودگا دا۔ ما ایش سال سرا شودے پمپا داتا نا۔ واہ، توبہ کنو کو، ایشا صابون خرچہ مکن۔ یار، منی سیٹا بگوش، منی دماغ خراب مکن۔ منی بیار ادا، منی مسئلہ حل بکن، یا کہ نہ من تئی سیٹا ٹکر ٹکر کنا، بریانی بنائینا۔ تئی مسئلہ چی ہے؟ آپ ہے، لین ہے، روڈ ہے، چی ہے؟ وہ مسئلہ بلائیں مسئلہ یار، منی۔ چی ہوتی مسئلہ ہے بگوش، مسئلہ تی بیان نہ کا، کلی مسئلہ حل بکن۔ وہ دلبر تئی خاطر ما 100 روپیہ مشوک معاف کن۔ منی خاطر چیا؟ وہ تو بے وفا یار، تو بل، ما تئی خاطر کنا، مرچی سیٹ ما یل نہ دیا، من ایشا بریانی بنائینا بار کنا۔ بچار، تئی مسئلہ چو حل نہ بی۔ وہ بچار دلبرا، من ترا یک گپ گوشاں، ای منی پت یادگار بیتا، منی نشانی پت۔ ما ایشا یل نہ دیا سیٹا تئی۔ من ترا گوشاں، تئی پتا غلطی کتا، وتی یادگار منی سیٹ حوالہ داتا۔ منی سیٹ انچیں مردمے نا، منی سیٹ اصل وتی چیزا پدا نہ، دگر چیزا بھی وتی کنتے، وتیگا بھی نہ دنتے۔ انگا بہتر ہمشے، ایشی لاتی ٹریک ہستا، ہمیں ٹریکانی سرا برو، من ترا گوشاں، بچا، تئی چیزا نہ ملے، تئی پت یک کوٹے، یک کلاہے۔ ہاں، منی پت ءِ کوٹ ءَ بیار یار، من ایشی ہرچ وڑ ءَ من ناراضی آں، تو چے ٹریک چے بکنی؟ من ترا گوشاں چو ترا نہ دنتے، ٹریک آسان ٹریکے۔ او بگوش یار، من منی سیٹا ہمیں نشہ نہ با، ڈرنکر۔ چے؟ ڈرنکر۔ ہمے ڈرنک نہ کرے، شراب نہ ورا۔ شراب؟ ابا نہ زانے تو؟ واہ، شراب منی مات پت نہ ور، منی خاندان نہ ور، یار، چونی گپ جنے۔ بھائی، ہاں۔ ادا خاندان نہ وارتا، گڑا تو چینا نہ لوٹے نا، برو۔ نا، نا، من لوٹاں۔ اے ما یل نہ دیا۔ بچار منی سیٹ ترسینگ ءِ واسطہ تو ترا بکن نشہ۔ واہ۔ نشہ واسطہ ضروری شراب ور۔ شراب کہ تو ورے تو بے نشہ۔ ادا سیٹ کہ رکھا ہے، سیٹ دوستی تئی ہرچی تی وام قرض و ادا ہے، ترا دنتے۔ ما ترا سوج دے گیا، باقی تی مرضی۔ ای گیٹ تو درت کرے، آ گیٹ سیٹ۔ برو چیز ہے۔ وہ دلبرا بچار تبدیلی مت یک گپ زیرا۔ ہاں۔ بلے ما سیٹ یل نہ دیا۔ سیٹ یل مدے، سیٹ نکاح بکن، بلے گپش کہ سیٹ۔ وہ سیٹ تئی وڑے سامانے نہیں، یل دے آئیے۔ تو من شراب بگوش کجا ملی، بس ترا کار نے۔ اے، یادا۔ ہاں۔ منی کرا کسٹمر اتکا، کسٹمر کمرے آ۔ ہاں۔ آئیے دست مجد جی۔ اے، تو کرنٹ نہ دیا۔ آئیے کمو شراب بوتلے توکا سر اتکا کمرے ہیرا، ما ہمیشہ ترا دایاں، تو نشہ بے۔ ہاں۔ بلے شے ترسیں۔ وا من شے گرد کنا، شے گردن سندا ترسیں نہ کجا۔ تو گندے نہ ترسیں، دومی رندے تو پدا منی کرا نہ آئے کسے۔ او منی وام نہ دے گئے۔ بیا منی پشتا من ترا شراب دیا۔ وا جلدی کن، ہاں۔ بیرے۔ وہ نماز دے بے۔ یار، ما آئینی رسینگا شتیں، تبدیلی کجا شو؟ شاباش یار، اے تبدیلی ہے کہ دمانا گار بیت۔ سیٹھ۔ ہاں، بگوش۔ ترا گپے بگوشاں۔ اے ہرچ کسٹمرے کہ روگا کنگا ایں، ما درستاں چیک کنگا آں۔ نہ بچا، اے ہبرا تو کنگا ئے، منا چو سندھی ءِ سرا بھی مانگو شک بیگا ایں۔ ہمے کہ انی اتکگا؟ سندھی اتکگا، بلک بلک کنگا، من ایشی ءِ سرا شک بیگا ایں۔ تو ایشی ءِ سرا شک کنگا، منا پدا انگت یکی ءِ سرا شک بیگا ایں۔ آ کئیں؟ توے۔ تو ہمے ہبر کنے؟ کشے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صبر، ایک منٹ، چابی ترا دیں۔ بچا، یک ہبرے ترا بلے ما گوشاں۔ جی۔ 13 نمبر برو کہ آ کمرہ مردم مانے۔ ہاں۔ برو جلدی۔ سیٹھ، یک گپے من ترا سیدھا سیدھا گوشاں، تو من کارا کش شر، دارے شر۔ اے طریقہ ہی نہیں، ہر یکے تو سرا چاڑیتا، ہر یکے گبرتا پتری مئے ہوٹل، گبرتا پتری مئے ہوٹل۔ چیئے زانا؟ مار کسی غلامے پہ نوکرے؟ یار، یک مردمی مجبوری ہے تو نہ سمجھگا۔ آ مجبوری پیدا کہ مئے کرا۔ دنیا وتی مجبوری ہے، مسیتا بارتے، مئے ہوٹل کار انتے۔ تو ہمدا بچار آ نگیگی۔ نگیگی ما دنیا، ہر یکی نگیگ بی۔ ای پٹی توکا ای روڈ دپا دنیا ہے ہوٹل، دنیا ہے کسے دکان، سبزی والا، فروٹ والا، ٹی اے والا اوشتاتگا، یکے نہ تے ہمیں کہتے چابیاں دے کمرے، پر شودگ مئے سر ہیں۔ اچھا یار، اے نہیں ہبرے۔ آ بزگ ادا کہتے وتی دلے نزدیک بس یہ تو آؤ۔ یار، بی نبی ہمے بی۔ اے منا تو کمو بیمار، بیمار کنگے ہل دے گئے۔ اے مدام بروت انچے نا، چہ بروت منا ترسے نا۔ یار، ما چہ بروتن چکر چے بترساں؟ آ روچی ما کمرے رسین، منوشی تو چی لوٹے؟ منگو من یوسف دعا بکن دگہ ہچ نہ لوٹاں۔ بلے یار، اے وڑ نہیں۔ تو ہوٹل یا کائے گا بچکن؟ اشیں۔ سیٹھ۔ ہاں، حالاں بدے۔ مئے واسطہ گاڑی در بیت، مارے نگورا تی چکا برا۔ اے تی چکے؟ اے منی چکے ہو۔ ایشی سر تو وقت ضائع کتا۔ اچھا۔ تو شے کجا برے؟ شما برا نگورا، واجہ کرا نگورا برانی، کم دم چپی کاں، بیچارہ کم سٹ نہیں۔ بچا، ما گاڑی ہستے، ما لوٹینے۔ تبدیلی؟ جی سیٹھ۔ تو برو سنیل شیٹی ءَ بگو گاڑی ءَ۔ اڑے سنیل شیٹی ءَ ما چی کنا؟ یار، اے آ سنیل شیٹی نہیں۔ ابا! اے ناودا شیٹی ہے۔ ما تواری جنگے۔ ابا! ہاں، جاؤ۔ ما جنگی فلم چاراں۔ اب بڑے بابی نہیں، ما جنگی فلم کجا چہ بیار؟ یار، چہ سمجھائیں۔ اے آ سنیل نہیں۔ اے ہستے ناودا شیٹی ہے، چک سنیل ہے۔ بس، ما چیا چشیں گڑبڑیں کار کنے؟ اے انی کہتے، اے وتی گاڑی ءَ گوں شمارا با۔ اے پکیں ڈرائیور ہے؟ اے بچہ ڈرائیور ہے۔ بیا سیٹی۔ اے سیٹی، اے سیٹی۔ اچھا جی۔ ابا! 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 ہاں، ابا بگوش۔ نی ما کارٹون چاراں۔ کارٹون چارے دا پوش دیما دا، ہر جاگہ چارے بچار یار۔ کارٹون نہ درا۔ لین نہیں تو کجا چہ کارٹون چارے؟ بچا، ترا خبرے ما گوشاں۔ تئی ڈرائیور اشی؟ یار، اشی گاڑی ہے گوں۔ نی تو چوکاں اشاں بر نگورا، اے وتی چوکا اودا با واجہ پیش داری، او پدا گوادر لاتے علاقہ اشاں پیش داری، اے ڈنی مردماں۔ اے علاقہ چارانی تو نگورا چی رند اشاں کجا کجا برے؟ پیتو جانا برانے۔ بچا، اشاں تپتانا مبر۔ پیتو جانا، پیتو جانا برانے۔ بابا، ما تپتانا چی کنے؟ یار، بارڈر چی ڈن تو چی کنے روے؟ پیتو جانا برانے، پیتو جانا۔ کجا؟ اے گوشگا اے سیٹھ پیشوکانا برانے۔ یار، اش مارا پیشوکانا با۔ پیشوکانا مشکل نہ، پیشوکانا منی برات ہے ہمودے۔ دگہ کجا برے اشاں؟ جنجا برانے۔ اشاں جنگا تو چتو برے یار؟ جنجا، جنجا برانے۔ اے یار۔ گنوکے، مارا جنگا با۔ یار، اے ہستی مسافراں، اے آنگو چی اتکگاں ادا۔ مئے ملک چارگا تو اشاں جنگا برے۔ جنجا برانے۔ چہ مئیل یار۔ مفت کتا جنگا چیا برے؟ جی جنگا نہ گوشگے سے۔ غریب گوشگے گنزا برانے۔ یار، گنز شرے علاقے۔ مشکل نہیں، گنزا کا شرے علاقے، مشکل نہیں، مرے۔ جنجا برانے، جنجا۔ جنکانی کرا شما مبر۔ جنتانی جلا برا، جنتانی جلا۔ یار، اے شریں مردمے، اے مردانی عمرہ کتا اتکا۔ تو اشاں جنکانی کرا چیا برے؟ جنتانی جلا برانے۔ تئی دماغ خراب ہے۔ تو آ مسافر برتگاں جنکانی کرا انچے بیتگاں۔ اے بلے بزگ مجبور ہے۔ نا، نا بابا، ما اشی ہمراہی نہ رواں۔ اگے سے شما سمجھا پرچا نہ تی، ایکسکیوز می، شما چیا نہ سمجھے ایشی بیچارہ کے گپا۔ چی گوشگئی؟ اے گوشی ما اشی شنکانی درا برا۔ بچا، شنکانی در بھی شریں علاقے۔ اودا یک مسیتے کلی چار لوگ۔ مشکل نہیں، مشکل نہیں، اگر چار لوگ مرے۔ اودا چی رند پدا ایشا کجا؟ نواز شریف برانے۔ نواز شریف فکر کی شمبرے؟ نوگر، نوگر برانے۔ یار۔ نواز شریف برانے، نواز شریف۔ بچے ترے گپے گوشاں، نواز شریف جیلے۔ اے قابوس سے مردماں۔ ایشے تو اودا برے دگہ جنگی پات کنے میں کرا۔ بھائی، نوگر شریف برانے، نوگرا۔ یہ دماغ خراب تو ہے، نواز شریف فکر ببر متر بمبے جنا۔ من نروا، من نروا، شے سرپد کام۔ وائے سیٹھ گوشگئے ما ایشا نگور شریف برا نواز شریف۔ یار، تو مارا دلترک چیا کنے؟ اے گنوکے، گنوکے بابا، اے شگو گنوکے۔ ایشی گپ کمو میں سمجھا چے ڈننا۔ ایشی اصل کتاب ہے کہ ایشی مرچی کتاب نہیں آرتا۔ شے مارا جگرو کتا، اے کار نہیں، شے مارا والا جگرو کتا۔ نہ، نہ، تر با، تو چوکا۔ ایشاں بر، پدا ایشاں بیار جلدی۔ جلدی کار لگا۔ بس بر۔ کرایہ، کرایہ چچو کرے رہو؟ 4000 روپے جرانے۔ کلی چار دار لوٹی۔ مشکل نہیں، چار دار مشکل نہیں، چار دار۔ 4000 روپیہ۔ اچھا، اے بزگے گاڑی ہوتے چاپڑے لوٹی، چار دار۔ مشکل نہیں، چاپڑے میں وت بنے۔ 4000 روپیہ۔ 4000 روپیہ۔ 4000؟ ہاں۔ پیسے ہیں کچھ کے 4000 کے۔ 4000 لوٹی، 4000 مشکل نہیں، 4000 دے۔ ترا دینتے۔ بلے نی ما حیران آں، نی من دکان کو یا کیسی یا کیسی۔ نہ، نہ۔ تئی ہستے ہائی کوالٹی ہیں، اے لو کوالٹی ہیں۔ ارے مشکل نہیں۔ برو شاں پر۔ برے تو بھی دعا کم، پدا بیا جلدی۔ بس۔ دعا کر مجھے، مجھے دعا کر۔ بل۔ تو برو نی ترا چے پونے بجنے۔ یار، یار، من کلا، درست برز یار۔ ترا تا چی کیار تمے ہوٹل؟ وہ میں تو اتکا نہ کر۔ تو بدارے دے یار، چی کنگا شما؟ اے من بچک منا یار برباد کت یار، منی کلا، منی کوٹ موٹ جو برتا۔ یار، ما ترا نوکی گندے ہوٹل چی درائے گا۔ او تو ادا چتو اتکگے، من اے عالم بدے۔ یار، من وت نزاناں من چتو اتکگ۔ یار، من کیا یار؟ یار، نی من ترا چو گوشی تو کئے؟ تو چوکاں برو ساری اترا شرکاں۔ پدا بیا من ترا گوشاں تو کئے؟ وہ منی کلا، منی نسوار۔ یار تئی نسوار مسوارانی ذمہ من نہ زرتا۔ مئے ہوٹل ءَ ہرچ کمرہ لکھتا، ہر یک وتی سامان ءَ نوں وت حفاظت بکن۔ بلے تو ادا اتکگے تو مئے ہوٹل ءَ بھی نئے، تو چونکہ ادا چو درکائے، دیما شعبان ءِ دکان ءِ راشن ءِ۔ یار تو منا بدار یار کمو۔ من ترا چچو بداراں، من تئی اتی پلپا نیاں۔ بلے تو برو اودا، بگو منا 10 چچک بدے۔ وہ چچک؟ او، 10 چچکاں ور، ان پشتا آپ مور۔ تو وہ گھنٹی رند سادہ بدا، تو شربے۔ وہ سادہ چی ہے؟ یار، مئے بلوچی توکا شربے سادہ گوشاں۔ واہ۔ تو کہ شربے گڑا ادا بیا من ترا گوشاں تو کئے؟ واہ۔ نسوارا بھی من تو دوئیں پٹیں۔ وہ منی کلا پٹ یار، یہ شوکت سیٹھ کجا شتا یار؟ یار۔ خراب ہے ہوٹل۔ اے کمبخت یار، منا لو پٹگیں۔ شوکت سیٹھ کجا شتا گوشتے؟ چتو اے شوکت سیٹھ ءِ توارے؟ وعلیکم سلام۔ تئی کار بیت ابا؟ ہاں ابا۔ برو اللہ شکر تئی کار بیتا۔ اے ہما کمرے دکینے تو داشتا۔ اے دگہ رندی شما لوٹائیں۔ چیا؟ من اے شر نہ لگی۔ یار۔ کدی پترتا کمرہ توکا چیزاں چی گراکی بیتے میں کمرہ انگیجے۔ یار اے بزگ قبضے۔ ایشی ءَ تو بچے اے وڑ مکاں، اے قبضے اے وڑ کنگ ءَ۔ او ترا اے قبرے ما گوشاں۔ ہاں۔ اے مرد کہ شتا ادا چے؟ ہاں۔ ایشی ءِ سرا نی من یکدم یقین بیگی۔ کئی سرا؟ ہمے مجرمے کہ بروتے مزن۔ اے چیا مئے ملک ءَ اتکا؟ یک برے ما ایشی ءَ وت جست بکنیں، رندا پولیس ءِ حوالے ءَ بدیے۔ انا سیٹھ، یک برے ما چاریں مئے ہوٹل ءَ اتکا، مئے مہمانے، ما ڈائریکٹ چو چتو کتیں بدتمیزی بی۔ وے، انچو ڈائریکٹ یک برے ما چاریں بلکہ واردات نہ کتے۔ بغیر واردات واپس درت شو، گڑا۔ او، یار، ایشاں بھی ما جستے کنیں، دیر منی ہوٹل ءَ، انی حالات خراب ایں۔ پیڑی پاپا، پیڑی پاپا، پیڑی پاپا۔ بچا، کمو بدارے، کاکا، ما کمو معافی لوٹاں کہ تو انچو روچے ہوٹل ءَ، بلے تو یک معذوری ءَ، من ترا پدا بھی جست کناں، نی حالات صحیح نہ آں۔ بیٹا تو کجا نشتگے؟ تربت ءَ کجا جاگہ ءَ؟ آپسرا۔ آپسرا۔ تو بیٹا کجا نشتگے؟ سنگانی سرا۔ سنگانی سرا۔ تو؟ چاسرا۔ آپسرا، سنگانی سرا، چاسرا۔ تو کاکا؟ کے بنا؟ یار، شما وت چاسرا سنگانی سرا نشتے، اے بزگ بنا کتا۔ اے غلط ہے۔ تو سنگانی سرا معذوری شے سنگانی سرا کن۔ ما ہمے گپا حیران آں۔ یک معذوری شما کتا گیے بنا۔ آ بزگ بنے۔ شرے کاکا منا ببخشے، برو کمرہ برے شمارا براں۔ شما آ روچی ہستے، ہاں۔ ہما چشینے وائر کشتا موٹر آپ برزا نہ شتا۔ شبی برزا کنتا، للکے کاری وارتی، بنا کتا گیبون، چاسر، آپسر، سنگانی سر۔ جلدی شمارا براں۔ یار، اے وائرس میں چطور لگت دے؟ آ پورے شمارا چم پرے نا۔ برے رسینے سیٹھ۔ سلام۔ تو سیٹھ کجے؟ سیٹھ ہمیدے چیا زانا؟ کجے ہمیدے؟ تو انسلٹ کنگے؟ چی من تی انسلٹ کنگے؟ چی؟ سیٹھ کجے مطلب شان؟ کمال ہے، مطلب شا سیٹھ ہمیدے تو شا منی انسلٹ کنگے؟ انی کموران تیرے تو شا شناسی کارڈ دکھاؤ۔ پدا تو شا نیچے اترو۔ پدا اشے تلاشی دے دو، تو ہر روچ منی انسلٹ کنگے، من ہچ نہ گوشگے آں۔ ما کلی ابری ترا گوشتا کہ تو چی لوٹے، تی انسلٹ بیگے، شٹ۔ ما ملک بادشاہ ہیں، بادشاہ۔ تو ملک بادشاہ جنگلے؟ جنگل بادشاہ۔ تو جنگل بادشاہ جنگل برو، شہرا چی کنے؟ تو رکشہ لگت دا شہرا۔ ہاں؟ سیٹا لوٹے۔ سیٹا توار بکنا؟ ما، او سیٹ! او سیٹ! سیٹ پہ کہتے انی ہمیں دائیں بلے تو چی لوٹے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک چال ہے، برابر ہے، ٹھیک ہے۔ یہ کہیں یار؟ یار، ایشی ہلدے سرا بروبر نہیں۔ او ہرچی کہ راستے گپ کا، وہ سرا بروبر نہ بھی نا۔ چونی ہے بھی؟ ہاں، تو حال کا تو چون ادت کر؟ من سیٹھ اتکگاں، منی لہتی مہمان آئیگاں کراچی ءَ چی۔ اچھا۔ سیر ءِ سلسلہ ءَ۔ من گوشاں ہمے مردم ہمدا ہوٹل ءِ توکا تو کمو یک دو کمرہ بدی کہ ہمدا سیر ءَ چلائیناں۔ بچا، اے ہوٹل تئی وتیگے۔ ہاں۔ ہرچی ما تئی مہماناں کارے آیاں کمرہ رسی۔ کدی پیداک ءَ تئی مہمان؟ مہمان کایاں، بیگہ تک کایاں سر باں۔ بس شریں۔ ما تک کمرہ کلیئر کریں، بلے اے چیزے واسطہ ترا تبدیلی ٹہینگی ایں۔ چیا کہ آیانی خدمت، آیانی عزت دیگ تبدیلی ءِ کار ایں۔ تبدیلی ءَ توار کن۔ تبدیلی۔ ہاں۔ بیا ادا کو صاحب تئی گونا ہبر کن۔ ہاں۔ بگوش، چے گپے صاحب؟ منی مہمان آیگاں، ادا رہائش کناں شمے کرا۔ تو آؤ۔ کمو آیانی خدمت ءَ بکن، پدا من ترا ٹہیناں۔ من ٹہینے؟ آؤ۔ ہمے تا دگہ نیمے۔ یار، تئی ہمے ہبر منا دوست نہ بنت، ترا ٹہینگ ءِ واسطہ گرابا ببر۔ منا گوشی من ترا ٹہیناں، من شا ہمدا ٹہینی، ہمدا مئے کرا جاگہ یار، دگہ نیمے دگہ۔ اچھا، مسئلہ ہوٹل ءِ در ترا ہوٹل ءَ ٹہینی۔ نی تو چے نہ منا رو رو کا پیسیا ببر۔ تو وت گوش من ٹہینی صاحب دگہ ما ہچ گپ نہ۔ شری تو منا بگو تئی مہمان چی ایں؟ لیڈیز ایں، جینٹس ایں؟ جینٹس ایں۔ جینٹس ایں نا؟ آؤ۔ بیارے ما 24 گھنٹہ جینٹسانی خدمت واسطہ نشتگیں حاضریں۔ بس ٹھیک ہے سر، گڑا ما انی رواں۔ نہ، بالکل ترا اجازت ہے کہ مہمان اچ ٹیما کایاں۔ بس ٹھیک ہے سیٹھ گڑا۔ بس اوکے۔ سیٹھ منی ٹیلیفون نہیں آئے گئے۔ یار، ما تئی ٹیلیفون ءَ چے کناں؟ پت مبی۔ منی پت و منی تلاش ءَ در اتکئی پت نئے سیٹھ۔ کمرہ ءَ منا لوٹگے منی ہلا۔ کمرہ ءَ چے کنے تو؟ کمرہ ءَ گراکانی پون نہ، تو من پون نمبر داتگ، من وا نہ داتگ۔ تو منی پون نمبر داتگ کہ شمارا ہرچ کاری بی تبدیلی دیما دے، ہرچ کاری بی تبدیلی دیما دے۔ ہمیشی ٹیلیفون پیداک نی برداشت کن۔ من کہ آیاں برداشت کنگے تو ٹیلیفون نہ برداشت کن ایشی۔ والسلام۔ جی فرمائیے، کیا چاہیے آپ کو، کیا خدمت کر سکتے ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ روم نمبر 14 ہمدا انت نا؟ یار، 14 کئی نام ہے مئے کرا؟ چی گوشگا ئے؟ چی 14 ہمدا انت نا؟ 14؟ 14 کمرہ ای نمبر، 40 نمبر ہے، 40۔ یار، اے ادا نہیں، اے درس شو۔ کدی کئیت گڑا؟ بچہ، ایشی آئے گے ٹیم نہیں، وتی وڑا رو، وتی وڑا کئے۔ بس ٹھیک ہے، گڑا ما انتظار کنیں داکے۔ بالکل، ہوٹل شما وتیگے بنندے۔ بس صحیح ہے۔ یک خبرے ترا ما بگوشاں۔ ہاؤ سیٹھ۔ یار، ایشی ملوکی مردم بھی ایشی وڑے نہ پیدا کن۔ ایشی سنبھال۔ ہاں۔ یار جلدی بیا، چی کنگا ئے؟ چابی ہم دو۔ بیا سے دیر یار۔ یار، یک مردمے وتی ٹائم ٹیبل معلوم مبی، ایوڑے مردمے سوچ۔ آ اتکا دپکا رستہ نی تو گران پیداک۔ اگہ تو ادا بکتے، مارا دگہ روپگے ترا کپتگا۔ او غنیمتی شو تی کنٹرول استی، ٹائم ٹیبل معلوم نہیں۔ کنٹرول ما بیتے ما بزگے تا روپگ پدا مئے سرے۔ بلے چوشیں کنٹرول ابھی سوچ یار۔ سیٹھ، چا سیٹھ روان دے گوں۔ تبدیلی، او تبدیلی، ترا معلوم ہے، منا پٹکین ءِ سرا زیادہ شک بیگی۔ پورا یہ چیزیں لانکیا۔ آؤ بلے سیٹھ، ہرچی بچک، نائسیں بچکے۔ یار، ما دگہ ہستے مجبوری ہیں تو کا پسند کا تو مردماں چوائس کنگا تو پورا نوکری دے گئے ہو۔ من بھی تئی مجبوری سمجھے گا، تو منی مجبوری بے سمجھ گڑا۔ من گرک کتا تئی مجبوری یار۔ بچک، ہرچی بلے مارا نقصان نہ دے گئے نا آئے۔ ایشی پلم پدا اتکا چی نی اپو اے؟ زامات۔ جاؤ رے زامات۔ ہاں۔ تیری میری دپا بدار۔ یار تو زامات، راست گوشاں، دروگ نہ بنداں۔ من ہمدا لوگا داتا 400 روپیہ نا۔ گوشی برو سبزی مبزی گر بیا، چماٹے گر بیا۔ ما ہمدا گرا سجینا تیلیا کنا، تیلیا کن، تیلی بھی پر۔ تیلی پر بھی منا گونا پیدا کہ بدا ہمیں شوم میں احسان دانش بے ہم دیاں بکپ۔ او، توبہ۔ گوں وتی زنڈیں سرا، ٹبیں لاپا۔ تو دگرے نام چیا گرے؟ گوں وتی زنڈیں کپت منی دیما۔ اے بزاں شوم رپٹی، رپٹی کلندر ءَ جت ئے۔ مقصد ءِ گپا کا، مقصد ءِ۔ کلندر ایشی ءَ بجن، ایشی ءَ رپٹا گوں بزاں گوکے بیا، ما ہمے شومے گوں گپ ءَ آں۔ گوکے بیا و سجیں تیلی ءِ سبزیاں بوا۔ گڑا؟ سبزی وارت نی تو زانے من لوگ ءَ برواں، گڑا تو زانے لوگ ءِ مردم من ءَ دز کناں، من ءَ بدنام کناں۔ 400 بدے من دگہ سبزی گراں براں لوگ ءَ۔ یار، تو من ءَ وتی اے ٹی ایم مشین سمجھتا؟ کدی کئے 200 کشے کوڈے ملینے، کدی کوڈے ملینے 400 کشے۔ گڑا ظاہر انت دگہ منی اے ٹی ایم مشین کئے؟ بچا، من تئی اے چیز ءِ ذمہ ءَ نزیراں، من ترا زر ءِ جند بھی ندیاں۔ ندیے؟ اناں۔ گڑا بچا، ما لوگ ءَ سجیں گپاں کنیں۔ سجیں گپاں ما کنیں، تو زانے ما فلم ما۔ ما کہ فلم ءَ چالو کناں، گڑا ریموٹ منی دست انت، تو آکر بند نہ بی۔ بچا، یک خبرے گوشاں، من ترا وہ پیسے دیاں۔ بدے۔ تو بلے روئے سبزی گرے، تو زانے اگہ منی ہبرے ہستے عادت نہ رو جانا چے، وتی دست، وتی گونا ٹامبی پیٹی بدیر۔ چیزا ٹامبی پیٹی کن۔ اناں زحمت، نی ما بالٹی ءَ کناں، نی ما وڑا زاناں۔ بچ، بچ، بیا، بیا، بیا۔ بچ۔ اے وہ 30 روپیہ زحمت۔ یار، باز گرے پدا گوکے بوارت منا نقصان بی۔ زحمت ایشاں ما نزیراں، گڑا بچا سجے گپا من نی رواں لوگا، اشاں بزیر۔ اے پہلے مرو انچی شاماتے جنانے۔ یار، ترا چکارے؟ دندہ ٹیمے، کاروبار ٹیمے۔ ما دا کجا کنر پا کنگے۔ بچا تو اے مئے زحمت مسئلہ ترا چہ ناسے۔ ہاں، ہمے برابر ایں۔ برو نی چماٹے گر پدا تئی دست دیما سیاہ نہ کنے۔ صدیق زحمت منی عیدی کیں ترا گوشگے ہاں۔ ما و یک گپے حیران آں۔ چیا؟ تو چتو بڈک بیتگے، ایشی زامات بیتگے۔ یار، اے ما لاٹری ءَ در اتکگاں اشانی کرا۔ تو اے گپا یل دے، تو دگہ ہبرے بکن، تو اشی ءَ گندے دگہ چیا چو کنے؟ اناں تری کئے 200 بدے، تری کئے 300 بدے، تری کئے 400 بدے۔ وے؟ بل ترا کار نے۔ اشی صاحب پیدا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ سیٹھ، اشاں منی مہمان ما آرتگاں۔ تئی مہمان اے کئے دیاں؟ اے سالونکے۔ یار، تو ادا ہوٹل اسپرے نہ جتا؟ جتا، سوبی ما دو رندا جتا وا۔ گڑا ایشی وتی پونز داشتا۔ ایشی لج کنگے سیٹھ۔ یار، ہچ کے کسانیں چکاں چیا سیر دیتا؟ انگا لج کنگے تو کہیں۔ بیا۔ سیٹھ، تو منی چکے مذاق اڑائینگے۔ اے و مذاقے یار۔ اے دپا نوکی دوئیں تو شے سیر دے گا۔ منا وتی چک چمے چارگا شات نہ بی سیٹھ، اے ما وتی دستاں گوں پالائینتا۔ یار، بچا، شیر پالائینگا ما دیستا۔ بینکو۔ گوڈا۔ ککڑ۔ جیکی ادا کہ فلمی اتکا مار پالائینتا۔ بل ما حیران آں، سالونک چو تو دستا گوں پالائینتا۔ ما حیران آں، تو وتی چک انچو گوشے ما دستا گوں پالائینتا، برو تو دپے سرا دانے دے۔ سیٹھ، منی یکیں چکے اے پیداک بیتا، لاگر بیتا۔ اے ما 27 زیارتا قول کتا برتا، سیٹھ نی نظر کنیے تو۔ یار، تو اے 27 زیارت زر اشکا زوال کتو، ایشی روچے سروپے بدے شر بی۔ برل، نی شما منا بگشے، شما الگ الگ وپتے یا ہور؟ ما یک کمرہ لوٹیں۔ یک کمرے مطلب؟ ما پتا یل دات نہ کناں۔ یار، اے منی چکے سیٹھ، ایشی ما یل دات نہ کناں۔ چک پتا یل دات نہ کن، پت چکا یل دات، بلائیں ظلمے تو ایشی سیر دے گئے۔ ہاں، منی مجبوری ہے۔ سیر مجبوری، سیر واسطہ مردم چچو کار کنگے ہیں۔ برل، شما برو، شما تبدیلی با، تبدیلی۔ ہاں۔ شما کمرے بر کے نل بندے۔ چیا کہ اودا آپ ما پہ ڈبے سرا شندیں۔ آؤ، برے۔ برے۔ اشانی بیگ میگ شمارا، برے نا، چو، بیا شمارا بیگ بھی گون نے۔ یار، ما وت حیران ہیں کبریا۔ اشی مردمانی سرا ما شک کت نہ کناں۔ من اشی انچیں دلے داتا کہ ادا استے خطرناکیں مردمے اتکا۔ خطرناکیں مردم اے وڑے نا، بلے اے وا سالوکے چلو۔ سالوکے سرا ما شک نہ کناں۔ سالوکے پت بھی شر ہے۔ ہوٹل والا۔ ہاں۔ تو کمرے منا بدے۔ بچا، کمرہ مئے کرا دو سئے قسمے گاں۔ یکے اے سی والے، آؤ۔ یکے سادہ، آؤ۔ یکے پیکج استے مئے ہوٹل ءَ، اسپیشل پیکج وی آئی پی۔ اے کجام پیکج ایں؟ بچا تر ما گوشنے۔ آؤ۔ اے استے چھتا یک تاتے ایرے، یک گلاسے گوں جگا ایرے۔ آؤ۔ استار ہمچو حساب کن، حساب کن پری ایں۔ مچھر ترا ڈسٹرب کنا، آنی ذمہ دار ما نہیں۔ گڑا تئی کلا شجی شپ مارا مچھر دیر دیر بکنا۔ یار، آ چیزانی تئی سر ایں، بچا مچھراں ما نہ گوشیں برو شی در در بکن۔ ما نزان مارا دیر دیر مکنا، مارا شریں جاگہے بدے، سکون سا بہ وپسی۔ ما و شش ماہ رول لگیں وتی چکے تلاشا۔ اچھا، شش ماہ توے رول لگا تو چکے واسطہ؟ آؤ۔ مئے بھی کرا بچکے آ تبدیلی آ بھی بزگ شش ماہ گاریں، منی کرا کاریں۔ آنی تئی مسئلہ من و نزاناں۔ منی چک شش ماہ، ما یک شاماتے جتا، ہمائیں گاری منا چی۔ تو یک شاماتے چی جتا؟ دو بجتے کہ گار نہ بیتگ۔ ما یکے جتا شش ماہ گار بیتا، ما دو بجتے 12 ماہ گار بیتگا۔ ما وت حیران یار، تئی چک گاریں۔ گڑا من ترا یک کمرے دے۔ آؤ۔ ہاں، رسیتگاں۔ تو رسیتا؟ یہ تو چی اسٹاپ ہے؟ اللہ، منی چکے منی دیما اوشتاتا۔ آؤ۔ اللہ، منی چک۔ کجا بیتگے منی چک؟ مگارا من عذاباں، اللہ، منی چک، چنچو پریشان بیتگا، چنچو ٹینشن بیتگا۔ بس نی گرم کنگا۔ یار، ہاں۔ تئی پت اشی؟ آؤ۔ ہاں، مطلب نگو منی پت کہ تی پاد لرزاں۔ اے وہ تی پت کہ من پورے جند لرزگیں۔ پاد لرزتے نا مانگا برداشت کتگا۔ منی پت اشی اتکا منی رند ما، مت رمٹے مگو ما گار ما پت گنا زار کتا اتکگا انگو۔ پت منا پٹگے مروچے منی چارگا کہتے منا نی درگیت کا منی پت۔ اچھا۔ ابا تو چونے لوگ چونے؟ لوگ شکر برابر ہے، یار۔ گار بیتگے ہمائے من لوگ دانا سادار تو یہ جولیا کنگا۔ ہاں؟ تو شے لوگ چون ہے؟ لوگ ءَ دگہ ساہدار باز ایں۔ ہاں۔ اودا دگہ کاروبار پتے باز ایں، ہما چون ایں؟ آ، شکر اللہ، تئی نام ءَ گرگیں ہمائیں۔ ارے۔ ہمائیں تو درد کتے یار۔ نام ءَ گرگیں۔ اچھا۔ اے بزاں بلڈنگ چہ بمپدا چوٹیں۔ گڑا نی تو کمرے دیرے الگ۔ شکر اللہ، بمپد برابر ایں۔ آؤ۔ خالی انجن خراب ایں۔ آؤ۔ ہمچو بازیں اللہ۔ ما سیٹی کمرہ ایشی مدے۔ پت منی کمرہ وپسی۔ او پدا کہ استیں بلکہ روتے نا۔ اناں من اچھا۔ من تئی رندا اتکاں، من ترا زیراں رواں لوگا۔ ارے منی رندا اتکگے؟ یار۔ او من صدقے جاواں ابا۔ اے تو صدقے جاوے یا نہ جاوے؟ ہاں۔ تئی پتا تئی کمرہ جاگے بلے امین کچو من نیلاں۔ اے بچے امین کچو کیا؟ ما اے دھمکی داتا، گوشتو تو منی پت کہتے نا۔ ہاں۔ اور ترا معلوم بھی امین کچو کئے، ہمائی سے دل توکا نشتا ترس کہ امین بلکہ کہتے یار، بلکہ کچو کہتے۔ ترس نہ نشتا، کمرہ دوتا تا امین کچوا کجا واپینے؟ پرچا ما بیا نیایاں۔ ابا، مسئلہ ایش انت کہ مئے کرا، ما وتی گون اتکگ اتاں۔ او۔ مسئلہ ایش انت کہ مئے کرا اتکگ لہتے مہمان۔ او۔ آ مہمان سیر کنگ آیاں۔ نی سیر داتگ منی ٹیکہ ءَ۔ اے چونے ٹیکہ ترا گوں؟ یار، تئی چکا نو کہ عمل روڈ ٹیکہ و نہ داں۔ اے ہمے سیر ٹیکہ ایشی گون انت۔ بلے مئے کاروبار کہ ہمیشی روڈ ٹیکہ مئے و نہیں۔ تو ما حیران آں، ما کجا روڈ ءَ بلیک آؤٹ کت کنی، مئے جند بلیک انت۔ او گتے کہ ڈمپری بلیٹی پر مئے نام ءَ بی۔ گڑا ہمے تو گپے۔ اچھا، ما سیر نی زرتا۔ او۔ نی سیر ءِ درائیں انتظامات منی سرا آیاں۔ ہاں۔ ڈانسر، گانا والا، ہما چی ایں، ملا، سجیں اے ٹو زیڈ، اے وسلام۔ منی تو ہچ پریشان مبئے، من و اے شکر آ شکر جنانی تئی محفل من انچش کناں۔ ہاں، گڑا بچا منی پتا جیا۔ بری منی کمرہ بری۔ تئی پت شرے کن۔ سیٹ پہ پتا رسینانی کہاں آیا۔ اے پہ تو اکثر وت رواں۔ اے پہ تو رسینگ نہ لوٹاں یار۔ السلام علیکم۔ واجہ۔ مہربانی واجہ۔ Thank you. یار تبدیلی۔ بیا دے اسپرے بجن شے مغز گرند کتا وا۔ ہاں، جی۔ اسپرے بجن۔ تو ہر کسا پترے نے ظاہرے وانچو بیتے نا۔ اے وہ طریقہ ہی نہیں۔ اے وڑے نہ مئیل۔ یا۔ چیز آنا چی ہوٹل کاکو سے۔ یار۔ اشی چیا نیلے؟ میں ادا۔ اے مردمے تو من داتا؟ انا۔ یار، اے چی شمارا دام کتا پڑتے کہ ما چک نہ مرتے، مان بچک وتی نہ مرتے۔ یار، تو تی گاڑی دام چیا کتا؟ گاڑی جو چانچے چون کنم؟ چی؟ گاڑی جو چانچے اچھا۔ ٹرانس گاڑی چیرا چوک ہے۔ دروگ بندی، ادا کجا ٹرانس بیتا؟ یار، تو کمبے سرا چیا سر کپتگے؟ کمبا گاڑی تو تانتے تو گا تانت نہیں جاواں۔ یار، تو بلائیں ٹرانس تو نگندے۔ تو گاڑی چیرا تا۔ تو مردمے نبیتے دیما کتے تو شامات بجتے کمبے سرا کئے گاڑی تا نا واللہ ما دگرا نہ جنا، ما شرطہ لوٹاں۔ یار، تو ایشا شرطہ حوالہ کنے مرد۔ تو چیا ایشا شرطہ حوالہ کنے، شرطہ کئے پو؟ شرطہ بابا، شرطہ گوشاں مئے ملکا، چی یار، بلے ما حیران ہیں، بلے ٹرانس واپڈا والا چون سڑک کے بیچ ایر کن؟ بابا، ٹرانس نہ بیتا، ٹرانس ابا، اے کانچ بیتا، کانچ۔ کانچ۔ شیشگا گوشگا ہے یار۔ کانچے بیتا؟ آوشی ٹرانسے بیتا تو شے کانچے بیتا۔ چلو کانچے اتکا شے مانا نہیں۔ شیشگے، شیشگے لگتا تو پنچر بیتا۔ کانچے جو ٹرانس۔ کانچے بیتا، کانچے۔ کانچے جو دیما تا گاڑی ہے۔ اچھا، یہ قبرے گوشا، اے یک قضائے بیتا شمے سرا۔ ما مرتے نا۔ انہیں تو چیا مرے؟ کانچے تیرے چیرا کہ تو مرے تو گڑے ایکدم سستے ہے یار۔ ہاں، اے مردمے تو منا داتا۔ بچا، اے چونیا وقتا شے مردم نکاح داتا۔ ہاں؟ تو منا ملے ما داتے، ما ترا کہ، من تی کرا ڈرائیور لوٹتا۔ یار، بلے مرچی چا گاڑی ہے گوں۔ وے؟ ملے نکاح مرچاں۔ کیا نکاح داتا سیٹھ؟ اے مردا ساریا نکاح داتا مردم۔ سنیل شیٹیا؟ آؤ۔ اے آؤ، سنیل شیٹ تو پیسرا آؤ، نکاح داتا ما آؤ۔ منا نہ لگی، منا نہ لگی، شے من کلا نکاح۔ ابا، ہاں۔ من بھی نکاح کنا۔ اللہ اکبر۔ یک بری شے جست کنی شے آ نکاح چون بیتگ؟ اے تو پیسرا نکاح داتا؟ آؤ۔ باز نکاح داتا؟ باز نکاح داتا ہو۔ گڑا آئینی ازدواجی زندگی چون ہے؟ اچھا، یہ چیئے؟ بچا، سیرا چے رند آیا، پشمش چتا، ایک کتا چکمو کرتا ہے نا۔ او من نکاح داتا، من نکاح داتا۔ منا نہ لگی، منا نہ لگی۔ لوگ۔ دگے۔ واحد۔ دگے۔ احسان جانت۔ دگے۔ احسان دانش حالت گڑا ایشی تو۔ یہ جو نکاح داتا ما۔ کئے؟ تیرے تو نکاح داتا۔ یار، شیرے چکا چتو تو نکاح دے۔ تیج رسید ہے۔ چی کئی، کئی؟ تیج رسید ہے تو۔ بچا، جانور سیر دیگ نباں۔ بابا، شیخ رشید چکا ہوش گئے۔ شیخ رشید چک۔ امداد نہ دروگ بندگے تو بھائی اللہ۔ منا بڈے گئی۔ شیخ رشید نہ سیر نہ کو تو چوکے کو جاچ بھی۔ یار، اے آ دبئی والا شیخ رشید آ گوش گئے۔ مئے ملک ہما گرے گا ہوش گئے۔ اے مئے شیخ رشید نہیں۔ اے نہ ہمائی گوش گئے۔ ہمائی، اے طلاق بیتنا دومی روچا۔ اچھا، ما گڑا ہمیں اے جنک طلاق بیتنا، اے ابر کتا گل نہیں تگے۔ ہمائی ادا ڈرائیوری کنگے۔ شما منا موقع بدے تماشا جنا کمو۔ یار، چی مذاق ہے تو ادا؟ اے نہ تو برداشت کہیں تر جا۔ بچے ترے قبرے اسے اے نہ جا۔ اے ما دیستے کلی گسی۔ تو چکا؟ گسے تر تر۔ آؤ۔ یار، تو چو مکر ارباب، بریشے گاڑی چرے کجا پنچرے تو شمارا دگے گاڑی ما گراں دے۔ نا واللہ منا اشیا نہ دے۔ یار، اشیا مجاں، مطلب دگے ڈرائیوری دے۔ ما کا ترا گسی شے سیچن بھی بدننگ وادرا۔ برے، برے۔ برے، برے کنو۔ چکا وتی ہمدا کشی کرا۔ کئی کرا؟ اے بری داری۔ نا واللہ ماشی کرا تو چکا نہ کرا۔ ابا ہم جب اے بارا آڈا حالا مودی وت شے کرا نہ کنا، یار۔ Shut up. اے، شے چکا دست جن مکاں۔ بلے ہم تو منی چکا نہ زورے نا، مطلب اسے کہاں برے۔ برے۔ اینے بابے، دست جن مکاں پھر جا کا چکا۔ خرابی۔ چار چیا کسی میں بروتا۔ مارو ابا، ابا۔ اے گوشت شامت زبردان دیما۔ نہ ورے ایڈیٹ۔ مطلب لاتے جست کنا ادا من چمسور مدے، چم جالا کا۔ بدتمیز کئی کا۔ اچھا، تو منا بگوش کہ تو چی چی زانے؟ من باز چی زاناں۔ ہاں، زان؟ ہاں۔ ارے، من گوشت نہ زان۔ چی چی زانے بارے؟ من مرگ جان دیگ زاناں۔ مرگ؟ پسگ گلینگ بھی زاناں۔ دگہ؟ وپتگ بھی زاناں۔ گڑا اشانی واسطہ میٹرک و نہ لوٹی۔ شری تر دگہ سوالے جست کناں۔ او۔ تو من سوالان جواب دے۔ او۔ تو من بگو مئے ملک ءَ مرچاں طلاق ءِ ریشو سک باز، مردم وتی جنین ءَ طلاق دیگیں پرچا؟ ترا عقل نہیں۔ چی نہیں؟ تو بے عقلی بگو چوتو۔ آو بگو چیا؟ ارے حیوان۔ تو کدی اشکتا پشی کچکانی طلاق بیتا؟ تو اشکتا؟ انا۔ گڑا مردم کہ سیر کن طلاق کو ابھی۔ بیچارہ۔ ہمشی واسطہ وتی وقت ضائع کتگی۔ اللہ سر خیرا بکنت۔ ہمیں پدا آرتگی علاج۔ اے دگہ سوال بکن۔ نی ما جواب دے، ہاں۔ تئی علاج شترے، ترا ہم چندے پیتی مان بکا شترے۔ اچھا، دگہ سوالے ترا جست کناں۔ او۔ سئے امبا ہپت مردماں۔ اے سئے امبا ہپتے امبا، ہپتے مردمانی سر چون بار کنے؟ مکن، جواب بدے، شاماتے جنانے۔ بے عقل، تو اے سوال جواب نہ زانے؟ انا۔ اے سئے امبا کہ جوسر مشین کا سجن گلاس گلاس میں دے۔ اگا ڈگا گڑا پتا دے۔ ہاں؟ آ تبدیلی بارے سیرے تیاری چون کتا نہ کتا؟ سیرے تیاری ایوان نوکے برابر فنٹاسٹک، درستیں چیز بیتگاں۔ گانا والا ما گوشتا، نعیم گوشتا، ملا گوشتا، ڈانسر گوشتا، سجی چیز اوکے فائنل۔ کلی تو کو سالونک چونے؟ واہ تبدیلی واہ، من زان تو درستیں کاراں کلیئر کنے۔ تو زانتا کہ منو گوشگا ہے؟ پیداکاں، پیداکاں۔ ہم بیایا؟ سالونک پیداکے۔ سالونک چیا کار ہے؟ سالونک ما دیم دار ہے، سالونک بری سمبے تو پیداکے۔ اے، بری سالونک سمبے نہیں۔ بری۔ بری۔ تو سراب ہے، ہاں سیٹھ۔ بچار۔ سیٹھ منی ارینجمنٹ چونے؟ ماشاءاللہ یار، تو چو ہوشیار ہے۔ وے منی کار ہمیشیں، سیرانی ارینجمنٹ کنگ۔ چو تو ما ہوشیار۔ ارینجمنٹ کنگ تی کار ہے، میں تو تبدیلی چیا دارے۔ او مدکپتا کلا کوٹا، مدکپتا کلا کوٹا، چو تو واشیں چو بسکوٹا، گوں مزار والا، جن شوقی چیا دارے، جن شوقی چیا دارے، جن شوقی چیا دارے، جن شوقی چیا دارے۔ ناچے بکا سالونک واسطہ بیچارگے۔ ترا توفیق نبی، ترا ثوابی رسی وا۔ یار چیا؟ یہ سیرے نہیں بابا۔ کجو چوتو سیرے نہیں، چوتو۔ اوئے من تو کا ٹیکا تو چون سیرے نہیں؟ یار، آئی ءَ ٹیکا درتا و ناچو ءَ ناچ کتا۔ چتو تو شی سیرے نے؟ اے ٹیکا چی ہے؟ بچا ہے، بچا، اے ٹیکا چی؟ ہما مجرم ءَ گوشتگا، آروچی۔ او۔ اے ہما مجرم ءَ گرفتار کنگ ءِ واسطہ یک ڈرامہ مئے کتا، سیرے نہیں۔ یار تو ڈرامہ مئے ہوٹل ءَ چیا کتا، مجرم ءَ کا گرگ ءَ؟ مجرم تئی ہوٹل ءِ توکا موجود ہے مجا۔ او بابی من نیا۔ من ترا نگو۔ منا مردمی ترا شک ہے، مجرم چی ہے واللہ، مجرم چی ہے؟ یار، میں ملک سے تو نئے نا تو اینے ما بیا۔ ایسا نہیں۔ تو اینے میں بیا سیٹھ من دل نہ سکگئے۔ غلط ہے یار۔ سیٹھ، اے سالوک نہیں۔ گڑا اے چی ہے مردمے نہیں؟ اے سب انسپکٹر مسعود۔ ارے یار، اے مسعود ہے، انسپکٹر، اے کدی پٹا اتکا؟ میں، تو مسترے تو پٹا نہ اتکا، اے چون اتکا؟ میں وتا میں چیزا حیران ہاں۔ اے سالوک پت نہیں۔ گڑا اے کئی؟ اے سب انسپکٹر کمانڈو ہیں۔ یار، اے درو پولیس منی ہوٹل ءَ داخل بیتگاں۔ ہاں۔ ایشی چک ایں۔ سب انسپکٹر جیئند بلوچ ایں۔ سب انسپکٹر جیئند بلوچ ایں؟ ہاں۔ اے سمجھا کہ کمو چو واجہ نا۔ اے کے والا، اے کے، اے کے؟ یار، اے منی ہوٹل ءِ بچک کی، نی من ترا بگوشاں۔ ما ایسے، ایسا۔ منا، اچھا، اے بی ایس آئی ایں، اے ایس آئی نہیں۔ ترا یک خبرے بگوشاں۔ منا بھی یکے ترا شک بیتا، من ترا فون کناں۔ آؤ، منا سیٹا گوشتا، سیٹا منا گوشتا، من شی پلانی سر منا شک کی۔ ہاں، ما سیٹ نہیں تو گوشتا، انہا صبر کن۔ سیٹا منا گوشتا انہا۔ من ترا گوشتا، اے بیت بندے ہر چیا۔ من ترا گوشتا، بھائی۔ ایک چالو کا گرکا۔ ہاں۔ من ترا گوشتا، بھائی مجرم کئے؟ اصل مجرم۔ کئے؟ ہاں، بیچاری۔ بیچار ہمیشہ تو شی سیٹ شک کتا، ایٹ تو شومے برو تنگو ما۔ دوشی دن ما بر کو۔ یار، شما وت ما وت چیا بر کتا؟ ما زانتا ہمیشہ چیا؟ ما گا یار، نانے کپے وراں گڑا کپے عقل ایر کنا۔ ما زانتا تو شک کتا مستر ہمیشہ۔ سیٹ، اے سی I D Zoheb بلوچ ایں۔ یار، اے دزی نہیں؟ اناں۔ اے شمارا پیشداری اصل مجرم کئیں۔ ہاں؟ ما ہچ نہ کتا، ما ملازمی ہاں۔ یار۔ سائیں، گھوڑے گھوڑا آئے، چور نہ آیا سائیں۔ اچھا۔ آئے چور نہ آیا سائیں، گھوڑے ما یار، اے سندھی گھوڑے تو زندگی۔ سائیں، گھوڑے گھوڑا۔ ہمیشہ ایک کی طرح قرآن دی جا۔ ادا کا یار، میں پہ میں لائن الگ نمبر ہمارے۔ یار، اے معذور ہے۔ یار۔ ارے، اے بات، وہ، یہ۔ یار، ما و دگری ترا شک کتا، اے پہ ما گڑا مارا ہچ کورن ترا یقین نہ کن۔ یار، اشی چتو اے بزگا سیٹ ای چتو گتے بولتا یار، اے مجرمی بزگے۔ ما اشی کرایہ نہ گتا کہ معذور ہے۔ اے سب انسپکٹر اشی گتا، اشی۔ یار، ہمشی گتا ہو۔ اے سیٹ، چپ تئی نام کئیں؟ تو ناما چی کنے، ما بلا مصیبتی بچتگے۔ وے، انچ کی بلائیں بے لوگا۔ مجرم متر کے داتا، پیش دار ستی ہوٹل تو کئیں۔ ہاؤ۔ ڈرامہ ختم بیت۔ مہربانی یار، ما بلے مصیبتی چی ختم بیتے۔ اے ڈرامہ ءِ مقصد، اے ایکٹ ءِ مقصد، کندگ کندگ، مذاق مذاق ءِ توکا ہمے گوشگ کہ ما وتی کش گورا ہما مردماں بچاریں او جاگہ بدییں کہ ما آیانا معصوم سرپد بئیں، ما آیانی سرا بزگ کنیں، بلے آ آکریا مئے وتی گٹا لوپ باں۔ ہمے مئے مقصد ایں کہ بچارت اور ڈنیگے کئیت کہ تئی کرا، اگر تئی لوگ ءِ کرا باڑے ءَ جاگہے زیرگ لوٹی، یا تئی کرا کرایہ جاگہے زیرگ لوٹی، یا ہوٹلی ءَ جاگہے زیرگ لوٹی، تو آیانا ما بزانیں کہ آ چونیں مردمے، چو مبی کہ باندا مئے جند ءِ واسطہ یک نقصانے جوڑ بہ بی۔ شمئے باز باز مہربانی، شما اتک مارا عزت دات۔